ڈی ایم ءِ سروک مولانا فضل الرحمان ءِ سروکی ءَ دیوان، شہباز شریف، مریم نواز، محمود خان اچکزئی، سردار اختر مینگل ءُ آفتاب شیر پاؤ دیوان ءَ ہوار۔ دیوان ءَ فیصلہ کنگ بوتگ کہ دسمبر ءَ سرکار ءِ ہلاپ ءَ زہرشانی درشان کنگ بیت۔ درستیں صوبہاں زہرشانی درشان کنگ ءَ پد سرکار ءِ ہلاپ ءَ لانگ مارچ کنگ بیت۔ پاکستان مسلم لیگ نون ءِ راہشوناں لوٹ کتگ کہ ملک ءَ زوت گچینکاری کنائینگ بہ بیت۔ خواجہ سعد رفیق ءِ گوشگ انت کہ ڈسکا ءِ گچینکاری ءِ انکوائری ءِ رپورٹ ءَ راستی پدر بوتگ۔ جاورانی گرودار کنگ سرکار ءِ وس ءُ واک ءَ ڈن انت۔ ایاز صادق ءَ گوشتگ کہ پارلیمنٹ ءَ اپوزیشن متحد انت، الیکشن اصلاحات ءُ نیب آرڈیننس ءِ سرا درستیں اپوزیشن گلانی یک انت۔ خزانگ ءِ مشیر شوکت ترین ءَ گوشتگ، I am F ءَ چہ مارچ ءَ 500 ملین ڈالر قسط لین ءِ نیاد ءَ 4 کلدار 95 پیسہ گیش کنگ ءِ وعدہ ءِ سرا رستگ، بلے سرکار ءَ لین ءِ نیاد ایوک ءَ 1 کلدار ءُ 39 پیسہ گیش کتگ۔ I am F ءِ ہما لوٹ بوتگ، ما ہما شرطانی سرجم کنگ ءِ نزیک ءَ ایں۔ سندھ ءِ گورنر عمران اسماعیل ءَ گوشتگ کہ بنجاہی سرکار ناظم جوکیو ءِ کوش ءِ پلگاریں پٹ ءُ پول ءِ واستہ جے I T جوڑ کاں، ادا جنگل ءِ قانون نہ چلی۔ ناظم جوکیو بے دردی ءَ کشگ بوتگ ءُ بااثریں ملزم رکینگ بوگ ءَ انت۔ چاگی ءَ آر سی ڈی مزن دگ ءِ سرا پدگ ءِ دمگ ءَ دو گاڑیانی نیام ءَ ڈوک ورگ ءِ آسرا چار مردم سک ٹپی۔ پک اپ گاڑی ءُ منی بس ءِ نیام ءَ ڈوک ورگ ءِ سبب ءَ ویل پیش اتکگ، ٹپی اسپتال ءَ سر کنگ بوتگ انت۔ قومی اسمبلی ءِ اپوزیشن لیڈر میاں شہباز شریف ءَ پارلیمنٹ ءِ ہواریں دیوان ءِ حکمت عملی ءُ نیب ترمیمی آرڈیننس ءِ بابت ءَ شور ءُ صلاح ءِ واستہ جماعت اسلامی ءِ میر سراج الحق، پشتونخوا میپ ءِ چیئرمین محمود خان اچکزئی ءَ ہوار جتا جتائیں راہشوناں گوں ٹیلی فونک رابطہ۔ گران بہائی ءِ ہلاپ ءَ پارلیمنٹ ءِ تہا ءُ ڈن ءَ ترندی ءَ رد عمل دئیگ ءُ ہواریں گامگیجانی ٹہینگ ءِ سرا تپاکی درشان۔ مسلم لیگ نون ءِ صدر ءُ اپوزیشن لیڈر شہباز شریف ءَ مزن وزیر عمران خان ءَ چہ دستکشی ءِ لوٹ کتگ ءُ گوشتگ، آرت، شکر ءُ گران نیادی اگاں گرودار بوت نہ کاں، گڑا مزن وزیر دستکش بہ بیت۔ عمران خان ءِ استعفی ءِ دئیگ مہلوک ءِ ریلیف ایں۔ شکر ءَ پد پٹرول ءُ لین ءِ نیاداں گیشی گران بہائی ءِ بمباری ایں۔ ظلم ءِ اے سرکار چلت نہ کاں۔ بنجاہی شنگکاری ءِ وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ وکلا نیب آرڈیننس ءَ چیلنج کنگ ءِ بدلا سرکار ءَ اصلاحات ءِ شور ءُ صلاح بدیاں۔ قومی معاملہ ءُ آئین ءُ قانون ءِ برزدستی ءِ واستہ وکلا برادری راہشونی بکناں۔ بار ایسوسی ایشن سیاسی گلاں مزنیں اصلاحات ءِ نزیک ءَ آرگ ءَ کرد پیلو کت کناں۔ پٹرولیم مصنوعاتانی نیاداں گیشی، لاہور ہائی کورٹ ءَ چیلنج، درخواست ءَ اوگرا، بنجاہی سرکار ءُ ایدگہ فریق جوڑ کنگ بوتگاں۔ درخواست گزار ءَ موقف ءَ گوشتگ کہ پٹرولیم مصنوعاتانی نیاداں گیشی کنگ درقانونی ایں، ابید کابینہ ءِ منظور ءَ تیل ءِ نیاد گیش کنگ بوتگاں۔ سرجمیں ملک ءَ گران نیادی ءِ سبب ءَ مہلوک تکانسر۔ بلوچستان ءِ بنشہر کوئٹہ ءَ سیرے شکر ءِ نیاد ءَ 5 کلدار پر، چریشی ءَ پد شکر 155 کلدار ءَ چہ گیش بوتگ ءُ 160 کلدار ءَ سیرے بوتگ۔ گوستگیں چار روچانی تہا یک سیرے شکر ءِ نیاد ءَ 47 کلدار ءِ گیشی بوتگ۔ مستونگ ءِ دمگ پڑنگ آباد ءَ گیس پریشر ءِ کمی ءِ سبب ءَ دمگ ءِ مردمانی زہرشانی۔ زہرشانی کنوکاں جنگل کراس ءَ مزن دگ ءِ سرا نندانک جتگ، دگ بند کتگ ءُ زہرشانی درشان کتگ۔ دگ ءِ بند بوگ ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ۔ پنجاب ءَ ڈینگی ءِ ارشاں تیزی، لاہور ءَ ڈینگی وائرس ءِ وبا ءَ دگہ پنچ مردم مرگ ءِ دپار، بیران بوتگیں مردمانی کچ 63 ءَ سر۔ اسلام آباد ءُ خیبر پختونخوا ءَ ڈینگی وائرس ءِ کچ گیش بوان۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ سرجمیں پنجاب ءَ 561 مردمانی تہا ڈینگی وائرس ءِ تصدیق۔ پاکستان ءَ کرونا وائرس ءِ زور پرشگ ءَ ایں۔ گوستگیں 24 کلاکانی تہا کرونا وائرس ءَ چہ 11 مردم مرگ ءِ دپار، 580 نوکیں case report. National command and operation centre ءِ حساب داد ءِ ردا سرجمیں ملک ءَ کرونا ءِ سبب ءَ بیران بوتگیں مردمانی کل کساس 28496 ءَ سر ءُ سرجمیں کیسانی کساس 12,75,158 ءَ سر بوتگ۔ امریکی کانگریس ءِ صدر جو بائیڈن ءَ 1.2 کھرب ڈالر ءِ انفراسٹرکچر پیکج ءِ منظوری داتگ۔ انفراسٹرکچر پیکج کانگریس ءَ 266 ووٹاں چہ منظور بوتگ۔ ایشی ءِ واستہ 13 ریپبلکنز ءَ ہم ڈیموکریٹس ءِ ہمراہداری کتگ۔ انفراسٹرکچر پیکج نوں دستخط ءِ واستہ صدر جو بائیڈن ءِ گورا دیم دیگ بیت۔